صار عندي ولد، واخيرا صار عندي ولد، ولد. ها، ولا ايش بيك؟ اتجنيت؟ اقف ايدك. يا وشيك. اقف ايدك. ايش بيك؟ اتجنيت. ولا خلي كمل فرحتي. ايش بيك؟ صار عندي ولد، ولد، تفهم لو ما تفهم؟ صار عندي ولد. 10 سنين صار لي ما يصير عندي ولد. هاليوم صار عندي ولد. ولك جيب، كمل، جيب، كمل، جيب، جيب، كمل فرحتي، جيب، جيب. ايش بيك؟ ايش تضربني؟ صدق جنيت، ما حد ما جاي للطفل. ايش بيك؟ الله رزقك الطفل، صلي لك ركعتين واحمد ربك واشكره. ضرب طلقات لفوق، هالطلقات تعرف وين راح راح تروح؟ اسوي حفله، حفله. ايش بيك؟ جيب، جيب. ما افتهمنا عليكم. عرسكم، حفلتكم، طهوركم، اطفالكم، الله يرزقكم الطفل، كله طاق طيق. ايش بيكم؟ ماكو غير هذا الفايدة تستخدموه؟ بيه الطريقة كنت تحتفل بيه، بيه الطريقة تحتفل بيه، تفرح بيه، الا بالسلاح. اشطب جوا، هوب. الو، اهلا اخي، شلون؟ صوت رصاصة من طرفنا، توفى. انت متأكد؟ زين. سعد! اه، خير؟ ايش بيك صيح؟ ايش بيك؟ تعرف ايش سويت؟ ايش بيك؟ رك. قتلت الولد سعد. انا ايش علي؟ انا ببيتي. سعد، سعد، قوم قوم، نروح غادي، نروح غادي، شوف ايش صاير، امشي. عليكم السلام، اهلا وسهلا. هالطفل اشنو قضيته؟ تقدر تفهمني؟ ودوه على المستشفى، جاي طاير طرقه، طايش، ماله مسدس. شلون ورطة خلتني؟ اقول لهم اخوي ضرب، راح نبتلي وياهم. ما احكي، ضميري ما يقبل. ايش راح اسوي؟ سعد، طري موبايلك. السلام عليكم، مركز شرطة. اخويا سوى حادث. لا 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 ولا. اقف سعد، وياك وياك سيدي. رمى بالمسدس. يا ما اقدر. ورصاص وقع براس طفل، خطية، الطفل توفى. يابا انا عندي عائله، لا توديني على السجن. ايه، حي الرحمة، رقم الدار 420، ننتظرك. عوفني. هات يا مع الله. عوفني. سعد، لا يسمعونك، تعال اللي يابا جاي. عندي عائله يا معود، ما اقدر. وين طبني على السجن. سعد. ليش خبرت؟ ليش خبرت؟ وين يدري؟ ما فكرت من كنت ترمي؟ ما كنت تفكر عندك عائلة، عندك أطفال؟ شوف. يابا انت خربت بيتي. شوف دمعة أبوه، شوف ايش سويت. هجمت بيت هذا الرجال، فرحان جالي طفل، عزة، فرح، ما اعرف شنو. السلاح جاي على العدو، على العدو، بلدي طبي، عدو شيء يستخدمون السلاح. راح سلمك على المركز وانت وسلاحك، وارجع نتفاهم وياهم. صار عندي طفل، انا فرحان هذا اليوم، توديني على السجن؟ انت مو اخويا؟ قل لي يابا انت مو خابروا، خابروا الشرطه، قل لي انت مو متوهم، انا سعد. متوهم. بروح ابوك، يلا معود. بس صوتك، انت اخوي. اعزك واحبك، بس ضميري ما يقبل. انت تعرف ايش سويت؟ بس اسكت، امشي قدامي.